اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، ماڑا ناں ہے معین خلیل تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ دوستو، میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ دوستو، اج جڑا نا اساں آئے ہوئے ہاں، اسی آخنے جھکھڑاں نی چوٹی۔ اساں اس جا پر جو آئے ہوئے ہاں تے اساں اے جا اتھے تساں نی ویڈیو بنائی تے نال تساں نال شیئر کیتی جائے، کیونکہ اتھے بڑا پیارا ویو وا۔ اساں جا آخیا چلو تساں نال جا ویڈیو نکی جی بنائی ہے، لیکن تساں نال شیئر کیتی جائے۔ سنگی ایسے آئے، اج بارش سی تے تھوڑا جا موسم جا خوشگوار سا، تاں اساں جساں پھری تری اساں دے نال جا تساں کی جا ویو کراساں۔ ہن اساں جلے آں گے۔ مطلب جی۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، اکھاں دے سامنے کھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، اکھاں دے سامنے کھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں خود وک گئے نہ گھر رہے۔ ناظرین، اساں اس جا پر پہنچے ہیں جس طرح اساں تہیا کیتا سا کہ اساں اتھے جانا آ۔ بڑی خوبصورت اتھے ویو وی آ، تے جگہ وی بڑی خوبصورت ہی ماشاءاللہ جی، جڑا قدرت دے نظارے اتھے۔ تے ہن اساں تساں کی اتھوں دساں جے اتھے کیڑی کیڑی جگہ جانا ویو پینا آ۔ اے پار تساں تکی سکنے ہو، اے ڈڈیانہ چمیڑی مکس آئی جانا علاقہ، اس تھی اگے جڑا نا آئی جانا درلیا جٹاں، او پار جڑا تساں کی جڑی جی چوٹی دسنی ہے، او درلیا جٹاں نی ہے۔ نال اس نے پھر اے جا ناڑ آ، تے نال راجدھانی وی ہے، اس کے بعد دریا وی ہے، کوٹلی نا مشہور ترین دریا آ۔ اس کے بعد جرائی تے او وی علاقہ اس نے نال ہی لگنا آ۔ اتھے جا ہن صحیح صاف نہیں دسنا، لیکن پھر وی جڑا اساں تساں کی ویو کرانے آں۔ پھر او ڈیم وی اتھوں دسنا آ، میرپور نا علاقہ وی تقریباً اتھوں جا ادھا جا دسنا آ۔ او پار جڑا نا میرپور نا علاقہ آ، تے ڈڈیال نا علاقہ اے پینا پیا۔ تساں جا تکی سکنے ہو، اے ڈڈیال نا علاقہ آ، تے اے بن جڑا نا چلا یار آ، جڑا کیمرہ مین صاحب تساں کی دسن کہ کتنا خوبصورت ویو آ اتھے۔ جڑا اتھے اساں کی موراں نی آواز اچھنی ہے، لیکن ہن جڑا اساں کی اتھے اپر دسنے تے کونی ہے، بن نہیں ہے۔ اے جڑا اتھوں انہاں نی آواز اچھنی وی بڑی ماشاءاللہ جی، بڑا چنگا ویو آ اتھے۔ تساں تکی سکنے ہو، بھائی عدنان ہوری باسن جے کہہ جائے انہاں کی ویو لگا، چنگا لگا کہ نہیں۔ اڈڑ دے قابل پر رہے، تیرا حکم منے دے ہر رہے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بنائی کھچ پے، جتھے اس نچوایا نچ پے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جی ناظرین، اساں ہن اس وقت اتھوں جلے آں، اساں آیا چلو تساں نال اینڈ اپ وی کری چھوڑاں، نال جانا ساڑے بھائی عدنان ہور ہے، انہاں کولوں پچھنے آں کہ انہاں اتھے کیسا محسوس کیتا ہے، کیسی جگہ انہاں کی لگی۔ تے ہن اس انہاں کولوں پچھنے آں۔ ہاں جی، تساں اے دسو، ناظرین کی دسو، ظاہری گل تساں آئے ہو تے پھرے ترے ہو تے تساں کی کیسا لگا؟ بہت زبردست جی، بہت مزہ آیا جناب، بہت خوبصورت جگہ ہے جناب، بہت زبردست ویو ہو گیا۔ اچھا جی، انہاں دسیا جی ویو چنگا ہے، ہن اے دسو تلفو کھادے سے تے کہ نہیں؟ تلفو بالکل کھادے جناب۔ کیا جیسے؟ میٹھے سے۔ اچھا جی، انہاں کی تلفو میٹھے لگے۔ آ بھائی رضا تساں دسنے وی ہے۔ تے ہن اساں جا تساں کولوں گھنساں اجازت، اساں ہن اتھوں واپس جلے آں۔ اگر تساں کی ایہہ جی مزید کوئی جگہ پتہ ہے تے تساں کی اساں نمبر دسیا وا، اس نمبر پر تساں رابطہ کرو تے اساں کی اس جگہ نے بارے دسو۔ ہن اساں کی تساں دیسو اجازت، اگلی ویڈیو تک اللہ حافظ۔ اس نا وی اینڈ اپ کرنا۔